دالا څنګه لندن ده زما په خیال دالار سیدا ادرگا دالار چخی دا گڑای پی که دا مسینا بلی دنیا تا ورا سما زبا بوجی پا دی نقشه باندی سی دا زا دالار دارک دا لندن ریلوی سٹیشن تا تلی دا که نئی تبوی چی اتیمانان دی کوری نشتا دا سکه لیونی شوی وعلیکم سلام لندن دا زی خود ڈڈ دے بابو ڈیڑے رلار دی والا اس بس سٹیشن کل ارارا سی چی پر ریل گاڑی کی چکر ہوا ما دا پختانو دیرو تلار شما ایلا کبان دی چی خدای دی تباکا خدای دی دا سی میدہ کچی ڈانگ تران اندر باندی نپوئی گی یو منٹ سبرو کئی تاسو سب پنگول زور ورکڑے دے بنی اسرائیلو پلارا کی موٹل جوڑ کڑے دے اغواشا وای اٹل ماما تنخواہ کے تے پیسے کٹ کا سیدھا سیدھا جاؤ او گرزا اس مزے کوا